ساݙا تاں دل نہیں آہدا اسیں ونڄے نا، اساں آہدوں آئے نصیبے نال، چلو گھمن پھرن۔ مہربانی سئیں، کمال مہربانی بھائی جان، کمال مہربانی، کمال۔ پی لیا تے کی ہے، دکھ مٹاوݨ۔ واقعی پیوݨ شوق نہیں ہے، سکرات مٹیندی ہے تاں۔ تاں تساں ڄاݨدے ہو سے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سارے دوست ہن، اساں کھاندے پیوں کھاݨا۔ دوستو، میرے خیال ہے بندہ ایہو ہے نا، بندہ اے کھڑے ساݙی انتظار ہے، سامݨے فون کریندا کھڑے۔ دوستو، میں آیا ودا ہم اللہ آباد تے میں آکھے دوستیں کوں علاقہ ݙکھا گھنوں اللہ آباد دا۔ میں ویندا پیا اپݨے دوستیں کنے، اللہ آباد دے وچ میرے دوست ہن تے میں انہیں کنے ویندا پیا۔ ݙیکھو ماشاءاللہ بڑے خوبصورت گھر بݨیا کھڑے، ماشاءاللہ۔ اللہ پاک انہیں دے جیئں کہ مزید رزق اضافہ کرے تے نمبر 2 بخشایا ہوئے انہیں، نظر نہ لڳے، نظر بد کنوں بچاوے اللہ سائیں۔ میں ویندا پیا اپݨے دوستیں کنے اللہ آباد دے وچ، رستہ اݨ سونہاں ہا، لہذا پچھدے پچھدے ویندا پیا میں۔ میرے نال ٹچ رہسو انشاءاللہ، ولا اپݨے دوستیں کوں ملدوں، تہاکوں ݙکھیندوں انشاءاللہ، تہاکوں مزہ ہوسے، چس ہوسے۔ اے اللہ آباد دا شہر ہے، ہک دیہاتی علاقہ ہے، اوندے وچوں میں کراس کریندا پیاں اللہ آباد دے وچوں۔ تے اے مناظر ہن، واہ، گݙا ریڑھی والا چس کیتی ودے دوست۔ آہا، دوپہرے the time ہے، فل HD گرمی ہے دوستو۔ اللہ آباد دے وچ بھی ٻہوں گرمی ہے، لیکن 8 کلومیٹر امین آباد، 8 کلومیٹر ہا امین آباد۔ ایں سائیڈ دو ویندا پیا امین آباد والے پاسے اپݨے دوستیں دو۔ اڳوں ول تہاکوں ماحول ݙکھینداں، جڑے رہسو۔ میں دوستو اپݨے دوستیں والے پاسے رواں دواں ہاں۔ ہک چوک آ ڳئے، چوک کراس کریندے پیوں۔ بکھ ݙاڈھی لڳی ودی ہے تے تریہہ وی ݙاڈھی لڳی ودی ہے۔ اڳوں روح افزے والا پاݨی پیتے سے، گرمیاں ہن، کیونکہ کیا کریندے ہیں گرمی دے وچ، ادھ لیٹر پاݨی پی ونڄے تاں کجھ نہیں کریندا۔ روح افزے دا پاݨی بلنگو والا پیتے سے، تقریباً اتھے ہوسن کوئی 5 منٹ کائنا تھئے ہوسن، ولا بھا لڳ ڳئے، ریڈیٹر ولا گرم تھی ڳئے، ریڈیٹر ولا گرم تھی ڳئے۔ میں اپݨے دوستیں دے بالکل قریب پڄ ڳیا۔ سفر کریندے کریندے دوستو، کیونکہ نواں بندہ ہاں میں، میرے کوں پتہ کائنا ہا۔ آہا، اے ݙیکھ گھنو، پہلے ہیندا تذکرہ کر گھنو۔ آہا، اے تاں ڄاݨی پچھاݨی شخصیت ہے نا۔ تے میں آ ڳیا چوک فرید کنے، امین آباد تقریباً کوئی 4 کلومیٹر دور ہے میرے کنوں۔ امین آباد کوئی ہک شہر ہے۔ میں آ ڳیا چوک فرید کنے، ہک چھوٹا جیہا چوک ہے۔ میرے دوست نے میرے کوں ݙسیے جو بھئی اتھائیں کر تساں آ ونڄو۔ اے ݙیہدے پیو امین آباد ہے، اوندا ایہو لڳا کھڑے 4 کلومیٹر۔ تے میرے دوست نے ݙسیے جو بھئی اتھائیں کر تساں آ ونڄو، فرید چوک، اے چوک آ ڳئے۔ ہݨ اساں پچھدوں اڳی تے سدھا۔ ہاں، سدھا۔ اے چوک ہے ہک چھوٹا جیہا، فرید چوک سݙیندے نے ایکوں۔ خلقت کوں جیندی ڳول ہے، ہر دم فرید دے کول ہے۔ فرید چوک اساں کراس کیتی ویندوں۔ اڳوں سارے دوست انتظار کھڑن۔ آہا ہا ہا ہا، ماشاءاللہ۔ اوئے ہوئے ہوئے ہوئے، ایݙے تے ہن وی اے ڈھیر۔ اے دوستو، بس اساں نیڑے آ ڳیوں۔ فرید چوک کراس کر چکے سے۔ ہاں، پٹرول مک ڳئے جو نا۔ ماشاءاللہ، سوہݨی مسجد کھڑی ہے، چھوٹی جی ہے، پر خوبصورت ݙاڈھی ہے۔ دوستو، ٻہوں مزہ آ ویندے جیڑھے سڑک تے کھڑے ہوندے نا، اے ٹھڈائی آلے، ویلݨے آلے، اے ایں آلے، رو آلے، تے نال ہی آلے۔ اے کیا حال ہے بھائی جان؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ کیا حال ہے بھائی جان؟ دعا الحمدللہ۔ گرمی ٻہوں ہے، منہ دھویندے پئے نا، اساں آپ بھی دھووݨا ہا۔ کیا حال ہے سئیں؟ کسی وہندی پئی ہے۔ منہ دھونا کنوں؟ ہے اتھاں؟ اچھا۔ اُݙے نلکے ہن؟ میں کہ پچھ ڳیا نا جو نلکے ہن یا۔ دوستو، اساں ہݨ ویندے پیوں، ول اڳی تے تہاکوں ݙکھیندوں ماحول اتھاؤں دا۔ اے دوست ویندا پئے ساݙا۔ Bye bye bye. اے دوستو، اساں آئے سے اپݨے دوست میاں محمد عمران تے میاں محمد شہزاد۔ دوستو، ایں پاسے میں ہک چیز نوٹ کیتی ہے، انار ٻہوں ہے، انار۔ اے اپݨے دوستیں دا باغات ہن، اے اناریں دے۔ ݙیہدے پیو سو تساں، انار ٻہوں ہن اتھاں کر۔ اے اساں آ ڳیوں، اتھاں کر رکدے پیوں۔ اے اتھاں ہی رکدے پیوں اساں۔ دوستو، اساں آ ڳیوں ہوٹل تے، کھاݨا کھاندے پیوں اپݨے دوستیں نال۔ دوستو، اساں کھاݨا کھاوݨ ویندے پیوں دوستیں اپݨے نال۔ اے ݙیہدے پیو اساں۔ اساں کھاݨا کھاندوں، ول تہاݙے نال ڳالھ کریندوں۔ اے بھائی ہن سارے، سارے دوست ہن۔ آؤ سائیں، آؤ، آؤ، آؤ۔ اے نعیم صاحب دی بڑا ہوسی۔ اے ملک نعیم بھٹی صاحب۔ جوگا پہلوان۔ ہاں۔ دوستو، کھاݨا ساݙا آ ڳئے، کھاݨا کھاندے پیوں اساں دوستیں نال۔ کون ماری سی؟ دوستو، میں واپس آندا پیاں، میں اپݨے دوستیں کھاݨا کھوائے میکوں۔ اے سارے دوست ہن، امین آباد کنوں تقریباً 4 کلومیٹر پچھے تے ٻیٹھے ہن۔ امین آباد بھائی، سمجھو۔ ہاں، آئے امین آباد تھی ڳیا۔ اساں آندے پیوں واپس اپݨے سیت پور والے پاسے۔ اے اصغر بھائی تھی ڳئے۔ جلو اصغر بھائی۔ آؤ سر۔ او ساکوں دوست واپس نہ وڑیندے ہن، آہدے ہن رات رہو ساݙے کنے، بٹاں مہربانی کرو سی۔ مہربانی سی، تہاݙی مہربانی، ساکوں اجازت ݙیو۔ احسان کرو کوئی، مہربانی، ساکوں اجازت ݙیو۔ کمال، چٹنیاں کٹو ہی تیں۔ چٹنیاں کٹو۔ گھٹ پیتی کر۔